بسم اللہ الرحمن الرحیم. مدد غارو خاص بند اللہ تعالی چعام مہربان والا و خاص رحمتن والدے. الحمدللہ رب العالمین. طول صفتنا دخدائی توب خاص اللہ لرزیم. رب العالمین چپالنا کو ان کے دٹول عالم دے. الرحمن الرحیم عام مہربان والا و خاص رحمت والدے. مالک یوم الدین اختیار مند روز جزا دے. ایاک نعبد و ایاک نستعین خاص تعالی را بندگی کوم او خاص تانا مدد غاڑم. اهدنا الصراط المستقیم کلکی من لرا پسید لار باندے. صراط الذین انعمت علیہم لار دائے کسانو چھ خاص انعام کرے تا باغی باندے. غیر المغضوب علیہم ولا الضالین ناو کسان چھ ندیا کسان چھ غضب کرشے دے پائی بانے و ندی بیلارے. آمین.